كاب استوديو زينا ارتيفي سلامتنا تقبلوا زخبركم تعذبتنا كما يتمسيوم ساعات شعت تاخيرون لو ميك اللي تطريك اللي تشحن 25 استدالوم زيناتات وشتن وصان حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم استيفانوس غرمايم بغندي ارست زينا دما فيلم ابنو زبا قلب زرقح محبره واغلغلوت المسبحه تبابع سراح تعميمهم ابنو زبا من دفر مرجع محضرتن اكاي تسرحن تخيدوم ابنو زبا حجاز غدات اللمدتات نموغاد بزحيله كمسرح تغليصوم روسيا أمام معبال سب صرحوا أمرهم مش تشاينا حبيرة كم تسرح قليل عام كده تشحن إسران 4 أب تشاينا أو تسوس عمتات اتازوا عيات عمت من برات حبيرهم قبسي أب كده تشحن إسران 4 أسات 16 مليون بساعتي كم زنقدت سبات حبيرهم زرزر زينام لعلسوساش حزبي أبز نبرلان الزبا قلب زرقها محبر وأغلقلوت نمسبحة تبع سرح تعاميمهم وكل أرينا بيتي السلومن زدلو توتسبسب ميكيال حدقو كغربلنايو أبنو زوبا قلب زرقها محبر وأغلقلوت نمسبحة تبع سرح كم تعمى أما حدرتنو زوبا أتو عثمان آدم قليزوم نيرينا بزهابو حبريتاتو عثمان ኣብ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ብዝተገብረ ወፍሪ ቁፅሪ ቤተ ትምህርቲ ኣብ ዝሓለፈ ናይ ነፅነት ዓመታት ካብ 2 ናብ 47 ክብ ከም ዝበለ ቀረብ ማይ ጥዕናን ካልእን እውን ሩይ ዕቤት ከም ዘመዝገበ ፍሊጦም ኣብ ምሕላብ ገለብ መዛባጥ ካሉቅ መራትን ዜንን ዝተዋደዳ ትካላት ጥዕና ህዝቢ ኣብ ቀረቡ ኣገልግሎት ክረክብ ኣኺለን ምህላውን ብምሕባር መስርሕ ህንፀታ ደው ኢሉ ዘሎ ኮማዊ ሆስፒታል ዳግም ዝጅመረሉ ኩነታት ክፍጠር ተማሕፂኖም لمعجرادين زمزغن معباله زرعه قطباو نطفت كم زخونه بمتقاس نتي كبابي اخيلو نخالي كبابيتات كخون زخل مهرت سلازلو صقم موغعازيان زيتوطح منقدن مقلال كسرح بمزخر ابزوان زي حزبي بزوسرو توغسو 45 كيلومتر شفن صرغاف عبت قلبي صقن كم زلو حبيروم ناغولغلوت مراقبيتات بزملكتاتو عثمان قال كبابيتات قديفكا حزبي اغولغلوت تنقساقس تليفون يركب مهلاو ኣብ ጎደናታት ዝተተኽለ ብፀሓው ፀዓዝ ዝሰርሕ መብራህቲ ድማ ዝምስገና ኣገልግሎት ይህብ ከም ዘሎ ኣብሪሆም ንኩነታት ማይ ብዝምልከት ብድሬል ትሰርሕ መዕደሊት ንቑጣ ድሮ ተዛዚማ ምዝርጋሕ ሻምብቆታት ጥራይ ተሪፏ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ወርሒ ታሕሳስ 2024 ኣብ ማራትን መዛባጥን ዝተሰርሓ ዲጋታት ምስተናቐዲመ ዝተሃንፃ ተደሚረን ኣብ ምቅላል ሕፅረት ማይ ሰብን ጥሪትን ዕዙዝ ተራ ከም ዘለዎን ኣነፂሮም نوزوبا قلب كاب كرن الشنخ سمين 6 كيلومتر ريغات ركب كوينا أو عصوت واحد من محدارات كبابي زيت أرنف العلي 66 حزبي ينبرع أزينا نمسكنا ميكائيل حرقوم أبنو زوا من دفرا كاب 10 شمونتك ساب إسران تشعتن تحساس أب 10 تحمش من محدارات كبابي أبستخايد مرجاز تمرسو أما حدرتن أكايتن سراحن زمرسوم حزبي بفتحوا من قدين نمقلقل كم صرحو قليصم نساتهم ماسعبهم أبتن سلسة عمتات أبصرح تسنحلو قزيم كله أكل حبرة السب أو قولنا بمخان كدقاقفوا ما الزخاخيرهم أبتن سلطان قزيون نزبق عن متكا استخايدا مرجام 10 حد دكانستيو زركبهم سالس أم حدرتن أكاي تسرحن كمون 210 تغلتن أن بابر تعدن 200 كلتن أكفت قبرت ريتن تمريسهم أم حدر نوزوا من دفرات وسكاس وهبتن يرينا بزهابو حبريتهم أبتن مرجاز ترأي لعلتساتفو هزبي مرأيان هيتيم السالة انقحت كم زخونة بمتكاس لعل فرق كابتوم السلطان أم حداريس تمرسو دك أنستيو مخانا بريهم أما وداتاتو سكاس تمرستين كاب كل عماماتهم بعد ما عندت نخصرحو هزبي كاب قولنهم كيف لا الزخاخيرهم أبنو الزبا حقاز قد أتلمنتات موقار بزحيلك سرح مخانهم ب30 حدن تحساس استقايد ركب تقليصهم
اتبغندو اب تمهارو زتكورا استمراو ركب نسعبينات غدا التلمدتات اب حبرتسب بحفشام اب دك انسيو دما بفلاي زبرهن ترامن اسيات تمهارو اموغادو نمعزاز علمنيوم اتمدب مهوهات عنافر منيسترتات متعنا عيون محبراو دحنتن كمون انفر حماده استخايديوم وانا دايركتور كفل محبراو اغلغلوت زبعان سبا كلن ليل تسفات ينغرما يابزسمعو قال مبرخن قحاتن مخسكواس كبرتاتن امن اسياتنا نحره اكل طراي زغدف امام كم زيكونه بمتكاس ابركتو زملكتهم اكلاتن ولدن كعززاز زخاخيرم ابتا اغاطامي وددر حفشاو فلطت امنغو تمهارو كل اي درجه كم تخيده وكيل ارينا حبيرم ابنو زبها بروس 800 ميتاويت كم نبرتي من صوري ماي كم توحصلهم ازدرفن مملا دما يسرح كم زلو تحبيرهم وكيل ارينا تصفى ميكائيل غبريسن زدالو صبصب سامراويت ليبيو كتقربويا ابنو زبا حبرو منጭ ስተማይን ሙሐስ ብዝግበር ዘሎ ቀጻሊ ጻሪ 80 ሚታዊት ከም ነበርቲ ጽሩይ ማይ ይረኽቡ ከም ዘለዎ ተሓቢሩ ምጥርናፍ ዓድታት ኣብ ምምላእ ማሕበራዊ ኣገልግሎታት ዓብይ ኣስተዋጽኦ ከም ዝገበረ ዝገለጸ ኣመሓዳሪት ንወዘባ ኣቶ ፉቱይ ገብረ መስቀል ኣብ ዝበዝሐ ከባቢታት መሰረታዊ ኣገልግሎት ጥዕና ማይ ትምህርቲ ተንቀሳቐስ ቴሌፎንን ካልእን ተማሊኡ ከም ዘሎ ሓቢሩ ካብ 11 ዓድታት እተንጫዓተ ቀረማይ ከም ተዋዳደልን በመጥቃስ ነተን ተሪፈን ዘለዋን ምምላእ ይስራሕ ከም ዘሎ አብሪሁ ናገልግሎት ትምህርቲ በዝምልከት ከመዋዕለ ህፃናት ክሳብ ከላይ ደረጃ 36 አብያተ ትምህርቲ ከም ዘለዋ መደባት ዓሪቱን ምጥፋ ማህምነትን ድማ በጽቡቅ ይሰላሰል ከም ዘሎ ዝተቀሳአቶ ፉቱይ በበኸባቢ ዝተዋደደ ሓንቲ ማእከል ጥዕናን ሰለስተ መደበራት ጥዕናን ዝመስገን አገልግሎት ይህባ ምህላወና ነጭሩ አቶ ፉቱይ አሞዳታ ንጥፈታት መሐቃማይን ሐመድን አብግራት ሐረስቶት በውድ መልክዕ መስራህ መሕያል አታዊታት ግብር መሬትን ጥሪትን ከምውን ምክትታል ምሕደራማይን አታዊታትን ካብ ቀንድ ናይ መጻ መርባት ከም ዝኾነ ገሊጹ የቀንዴልና ሳምራዊት ሊቢዮ ምንጫታዊታት በመስፋህ መእካብ ቀረጽን ግብር ጥሪትን በጎቦቅ ሰራሐሉም በመሕዳር ከተማ ባጽዕ በ31 ታህሳስ ኣብ ዘቃነው አኼባ ጸዊዑም አካይደት ስራሕ ትንዘባ አቶ ተወልደ ስፋዝጋ ኣብዝሃቡ መግለጺ ኣብ 2024 በዝነበረ ህጡር ክራማት ከበሳ እኹል ማይ ክህወለል ከም ተኻለም በፕሮጀክት አድሃሎ ዝካየድ ዘሎ መስርሕ ምዝርጋሕ መስመር ማይ ደጎሊ ባጽዕ ድማ ኣብ ደረጃ ምዛም ከም ዝበጽሐ ብምብራህ ኣብ ውሽጢ ከተማ መስመር ማይ ንምዝርጋሕ ዘድሊ መጽናዕቲ ተኻይዱ ንትግባረ ድልው ከም ዘሎ ገሊጾም ተሳተፍቲ ኣብ ዘካየድ ወዘተም ጽሬት ከባብን ምግራብን ክድፋሉም ተካላት ማዕደል ጋዝ ብቁጽሪ ክወስኻም ዛረጋ ተካላት ማሕበራዊ አገልግሎት ቆላሕታ ክወሃበን ኣብ ተካላት ወሃብቲ አገልግሎት ዝወጽእ ድምጺ መግትእ ክግበረሉም ዝብልን ካልእን ርእይቶታትን ለበዋታትን አቅሪቦም አማሐዳሪ ከተማ ባጽዕ አቶ ኃይለ አስፋሃ ኣብዝሃቦ መዛዘም ቃል ምዕባይ ምንጫታዊታት ከተማ ምጽጋን ጸርጋን ማዕርፋ አውቶቡሳትን መስፋሕ መደበር ፈልሲ ምሕያል አታዊታት ስፖርት ምህናጽ ህዝባዊ ዓይኒ ምድርን ምግራብን ካብቶም ኣብ 2025 ዝትግበሩ መደባት ምዃኖም ገሊጾም سعب زينات هاجرات وتعيز خبركم تعذبتنا نمكتتالكم دقيمة بخبري عدم زينة وتعيم روسيا أمام معبال سب صرحة أمرهم سزباويت ريبابليك تشاينا التكايدهم متحببار كما تحيلهم بريزيدنت فلاديمير بوتين قاليتهم هاجرونا تسلاتنا من معبال جزيف باجس اللي عكم زلاز تقاسى بريزيدنت بوتين أبزمت كربع عمتات أو توجس كاس كتمزجب كما تخيل أميت اللهم نتمدب كون مقبار أب تعوديم صبوق جسكاس تمزجم زلا تشاينا جميراتون زلا حبرا وسرح كب التبلو دمانة يرم حزباوت ريبابليك تشاينا أم معبال سب صرحة أمرهم بقدام نتكبز تكاسى هاجرات على مخانا يفلاتن روسيان تشاينان أمريات كتبا دبلوماسي ستان بكل خالن زلوان زمدناتات النادم فعي مت كم زلو تسبسبات يحبرهم عامت أخلت تشحن إسران 4 نهبزباوت ريبابليك تشاينا أو تزحلف فسوس عامتات اتازوعيت من بارات قليتصم بمسرة صبصبات بتعمت قمت انواعي استات 11 ديجري سنتيغريد كم زنبرم ازد ما كابتن كل تشحن إسران 3 بالعلي 1 ديجري سنتيغريد كم زوسخه تفريتم اتغستات اب تشاينا دحر شحن 961 اتزل على منبار يوم صبصبات ميترولوجي زحبرم كما قالت التريو اب تشاينا ابز حلف عمس صعبينات كلمه وعي كاب تقدمي زنبر عمتات كم زباله يتكس بدرجه عالم كل تشحن إسران 4 بسنك كلمه مزبال لعلي 310 بليون دولار قطباو كسراتات كم زورده صبصبات يردوم
ግብፂ ኣብ ዓመተ 2024 ኣስታት 16 ቢልዮን በጻሕቲ ከም ዝእንገደት ጸብጻባት ሓቢሮም እቲ ኣሃዝ ካብ ናይ 2023 ብኣስታት 1 ሚልዮን ከም ዝወሰኸ ዝተቐሰ ሚኒስትሪ ቱሪዝም ግብፂ ድሕሪ 5 ዓመታት ናብ ልዕሊ 30 ሚልዮን ክብ ንምባሉ ይሰርሕ ከም ዘሎ ኣረዲኦም እቲ ጽላት ብሰንኪ ክስተት ለበዳ ኮሮና ቫይረስ ብኣሉታት ተጸሊዩ ምጽንሑ እቲ ሚኒስትሪ ዝገልጽ ልዕሊ 12 ሚታዊት ካብ ጃምላ ሃገራዊ እቶት ግብፂ ዝሽፍን ጽላት ቱሪዝም ንልዕሊ 3 ሚልዮን ሰባት ዕድል ስራሕ ከም ዝፈጥር ይጥቀስ ምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ካብ ወርሒ ጥቅምቲ 2023 ጥራይ ንእስራኤል ልዕሊ 22 ቢልዮን ዶላር ዝዋግኡ ወተሃደራዊ ደገፍ ከም ዘለኣኸ ሓቢሮም ብመሰረት ጸብጻባት ካብ 2023 ንድሓር ኣሜሪካ ናብ እስራኤል ዝለኣኸቶ ወተሃደራዊ ደገፍ ካብቲ ቅድሚኡ ዝነበረ ዓመት ብ78 ሚእታዊት ከም ዝዛየደ እዩ ዝግለጽ ዘሎም እቲ ደገፍ ዝተዳቐቐ ሚሳይላት ቦምባታት ሄሊኮፕተራት ጸረ ታንኪ ሞርታር ድሩዓት መካይን ተተኮስትን ካልእን ከም ዘጠቓልል ተሓቢሮም በዚ ድማ ኣሜሪካ ካብ 1948 ንእስራኤል ዝገበረቶ ጠቕላላ ወተሃደራውን ቀጠባውን ደገፍ ኣስታት 310 ቢልዮን ዶላር ከም ዝበጽሐ ጸብጻባት ይገልጹ ኣሜሪካ ንእስራኤል ብምድጋፍ ረብሓታታ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ንምስማር እተካሂደ ወተሃደራዊ ወፍሪ ነቲ ኣብ ወሽመጥ ቃዛን ከባቢኡን ተኸሲቱ ዘሎ ወጥሪ መሊሱ የጋርዶ ከም ዘሎ እዩ ዝግለጽ መንግስቲ ቬንዙዌላ ኣብ ልዕሊ ኩባንያ ማሕበራዊ መራኸቢታት ቴክኖሎጂ ቲክቶክ ናይ 10 ሚልዮን ዶላር መቕጻዕቲ ወሲኑ ላዕለዋይ ቤት ፍርዲ ሃገር ነቲ መቕጻዕቲ ዝወሰነ እቲ ማሕበራዊ መራኸቢ ሞት 3 ቆልዑ ንዘስዓበ ኣብ ገጻቱ ንዘካየዶ ንጥፈታት ክቆጻጸር ከም ዘይከኣለ ብምኽሳስ እዩ እቲ ኩባንያ ነቲ መቕጻዕቲ ኣብ ውሽጢ 8 መዓልቲ ክኸፍሎ ዝሓበረ መንግስቲ ቬንዙዌላ እቲ ገንዘብ ንግድያት ንምኽሓስ ከም ዝውዕል ገሊጹ በዚካዚ መንግስቲ ቬንዙዌላ እቲ ኩባንያ ዝውክሎ ቤት ጽሕፈት ኣብ ሃገሩ ክኸፍት እውን ጠሊቡሎም ኩባንያ ማሕበራዊ መራኸቢታት ቴክኖሎጂ ቲክቶክ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ዛጊድ ዝሃቦ መግለጺ የለን ዓርሞሽሽ ኩባንያታት ማሕበራዊ መራኸቢታት ኣብ ላዕሊ ልምዳዊ መራኸቢ ብዙሃን ብምብዳህ ውድን ሓበሬታ ኣብ ምዝርጋሕ ኣበርክቶ ይገብራ እኳ እንተለዋ ኣብ ገጻተን ዝፍንውኦ ዘለዋ ንቆልዑትን ኮቴቴን ብኣሉታ ዝጸሉ ትሕዝቶታት ቁፅፅር ስለ ዘይብሉ ግና ካብ ሓያሎ ሃገራት ክሲ ክምስረተለን ጸኒሕሎም ኣብ ዞባ ኣማዞን ናይ ብራዚል ኣብ 2024 ኣብ ውሽጢ 17 ዓመታት ዝለዓለ መጠን ባርዕ መሮር ከም እተኸስተ ጸብጻባት ሓቢሮም ሃገራዊ ጠፈራዊ ምርምር ብራዚል ብሳተላይታት ብዝተወስደ ስእልታት ብምንጽጻር ዘካየዶ መጽናዕቲ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ጫካታት ኣማዞን ልዕሊ 140,000 ሓደጋታት ባርዕ መሮር ከም እተኸስተን እዚ ድማ ምስ ናይ 2023 ክንነጻጸር እንከሎ ብ55 ሚእታዊት ከም ዝወሰኸን እዩ ዘነጽር ብመሰረት ጸብጻባት ኣብ ብራዚል ኣብ ዝሓለፈ ዓመት ብሓደጋታት ባርዕ መሮር ኣስታት 30 ሚልዮን ሄክታር መሬት ከም እተሃሞኸ ኣስታት 60 ሚእታዊት ካብቲ ከባቢታት ድማ ኣብ ጫካታት ኣማዞን ምዃኑ ተሓቢሮም በዚካዚ እቲ ባርዕ ብዝፈጠሩ ዒቅታት ትኪም ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዓበይቲ ከተማታት ብራዚል ንሓያሎ ሰሙናት ዝቐጸለ ጽዑቕ ብከላ ከም ዘስዓበ እዩ ዝሕበር ዘሎም ጫካታት ኣማዞን ኣብ ምዕቃፍ ህይወታዊ ብዙሕነት ዓለምና ብቐዳምነት ካብ ዝጥቀሱ ብምዃኑ ኣብኡ ዝወርድ ዕንወትን ብርሰትን ልዑል ሃገራዊ ኣቓልቦ ከም ዝወሃቦ ይፍለጥ ሳዕቢናት ክሊማዊ ዋዒ ብደረጃ ዓለም ዓመታዊ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባ ከባቢ የረገጥ ኣብ ከተማ ኒው ኦርሊንስ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ናይ ጽዕነት መኪና ሒዙ ናብ እኩብ ህዝቢ ብምእታው ብዝተኻየደ መጥቃዕቲ 15 ሰባት ክቕተሉ እንከለዉ ብከቢድ ዝተሃስዩ ዝርከብዎም ልዕሊ 35 ከም ዝቆሰሉ ተቓሊሖም ነዚ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ዝተጠርጠረ ወዲ 42 ዓመት ኣቦም ምስ ኣሃዱታት ፖሊስ ብዝተኻየደ ምልዋጥ ተኽሲ ከም እተቐትለ ተገሊጾም እቲ መጥቃዕቲ ብምኽንያት ጽምብል ሓድሽ ዓመት ኣብ ልዕ ጎደናታት ኣብ ልዕሊ ዝተኣከቡ ሰባት ከም እተፈጸመ እዩ ዝሕበር ዘሎም ፖሊስ ከተማ ኒው ኦርሊንስ ዘንቅናይት መርመራ ንምንጻር መርመራ ይካየዱ ከም ዘለዉ ተገሊጾም ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ መጥቃዕቲ ሽበራዊ ተግባር ክብል ኮኒንዎሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ላስ ቬጋስ ኣብ ኣፍ ደገ ሆቴል ትራምፕ ፍርያት ኣሜሪካዊ ኩባንያ ቴስላ ዝኾነ ብኤሌክትሪክ ትንቀሳቐስ መኪና ብምፍንጃራ መራሒ ኣክመውት እንከሎ 7 ካልኦት ከም ዝቆሰሉ ተገሊጾም ፖሊስ ከተማ ላስ ቬጋስ ነትፈጸመ ምስቲ ኣብ ከተማ ኒው ኦርሊንስ ተፈጸመ መጥቃዕቲ ምትእሳር ክህልዎ መርመራታት የካይዱ ከም ዘለዉ ሓቢሮም እቲ ፍጻመ ኣብ ኣሜሪካ ብሓፈሻም ኣብ ዓበይቲ ከተማታት ድማ ብፍላይ ምስ ቅንያት በዓል ልደትን ሓድሽ ዓመትን ሽበራዊ መጥቃዕቲ ክፍጸም ከም ዝኽእል ዝጸንሐ ስግኣት ከም ዘዕረጎ ተቓሊሕሎም
زينات نمزام كان دارس زينات دقملكم أبنو الزبا قلب زركح محبرة وأقول قلت المسبح أتبابع السرح تعاميمهم أبنو الزبا من دفرا مرج أم حدرتن أكيت السرح تخيدهم أبنو الزبا حقاز قراءة النملتات نموكار بالزحيلة كم سرح تقليصهم روسيا أمام معبال سب صرحوا أمرو مش تشاينا حبيرا كم تسرح قليصام كلتش حل إسران 4 أب تشاينا أوش تسوس عمتات تزوعيت عمت من بارات حبيرهم قبسي أب كلتش حل إسران 4 أستات 16 مليون بتحتي كم زأنقلت أبسابات حبيرهم نسعى سترى الوزينات تزازيم اللوم استرفوا مرباتنا نحرقكم بوغني بروح مشات